اے ویور بݨیندا پیا وے سدھا۔ مار اوئے مار، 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 مار۔ السلام علیکم، میں محمد لقمان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لقمان ولاگ۔ امید ہے سارے ویور ٹھیک ہوسو، اللہ کرم سے، فضل سے۔ ویور اے ݙیکھ گھنو، سدھا مریندا پیا وے ٹک، ݙیکھ گھنو، ٹھیک ہے۔ اے سدھے ٹک لڳدی یا کائنا؟ ٹھیک ہے۔ بچ ڳئے، بچ ڳئے، بچ ڳئے، بچ ڳئے۔ ہݨ وارا ایندا آ ڳیا وے، ٹھیک ہے۔ ٹپے مریندے، اے بیمان ہے وے، بیمان، اے بیمان ہے وے۔ ٹھیک ہے۔ پروگرام بچنے والا ہے یا وڑ ڳیا؟ پروگرام تو بچنے والا ہے۔ آخری وے گودا تے جی رکھ، جی رکھ۔ ٹک لڳ ڳئے، ٹک لڳ ڳئے، ٹھیک ہے۔ اے نامراد اتھوں سفر کرݨ دے میچ کھیݙݨ۔ ٹھیک ہے۔ اے ویور ولا ہکا ہکا چس نہیں ہوندا ہووے، ݙو ݙو چار چار ہوون، پچھے چس ہوندے، ٹھیک ہے۔ انہیں دا چس نہیں ہوندا۔ پروگرام بچ گیا، پروگرام تو بچنے والا تھا، وہ بچ چکا ہے۔ ٹھیک ہے ویور، کل کرے تھیسن چھٹیاں، ٹھیک ہے، اساں کریندے انجوائمنٹ۔ اے نویں آئے پئے، میکوں ساتھ ݙینا قریب چا کریسو، فیس بک کوں فالو کر گھنو، ٹھیک ہے۔ ماشاءاللہ، اے چیزیں کھیݙدے پئن۔ اڄ ٻہوں موسم صاف، سورج چیک کر گھنو، سورج دھندل، مطلب کہ کائنا، بادل چیک کر گھنو، کینجھا موسم ہے وے، صاف صوف، ہلکے ہلکے بادل ودن، ہلکے ہلکے۔ ٻیا انہیں the tension کائنی ݙیکھ، ہلکے ہلکے اے کھیݙدے پئن سدھا، اتھاں میچ کھیݙدے رہندے، ٹھیک ہے، یکا دا گراؤنڈ ݙکھلیندے رہندے ہیں، ٹھیک ہے۔ صحیح میچ شیچ کھیݙدے ہیں، او سدھا بݨیندا پیا وے۔ او تیری چس کائنی۔ ایندی چس کائنی، ٹھیک ہے، سدھے کھیݙدے پئے۔ میں وی لوگ چوکرے سٹارٹ کیتے میں۔ ٹھیک ہے۔ مارے تھی، مارے تھی۔ ٹھیک ہے، اے ٻالیں نال سدھا کھیݙدے پئے۔ پردہ یار وی پئے وے، ٻالیں نال سدھا کھیݙدے، ݙیکھ گھنسو۔ ٹھیک ہے۔ ٹک مار وے، ٹک مار جلدی۔ ہاں۔ جلدی مار، توں سدھا مار، جلدی سدھا مار گھن، جلدی۔ ہاں، جتنا پورے ݙیندی دی، اتنا لڳدے ہن کائنا۔ وڑ ڳئے، پروگرام وڑ ڳیا۔ پروگرام وڑ ڳیا زور دا۔ اے ݙو ݙو رلاؤ، ݙو ݙو۔ ݙو ݙو رلاؤ، ݙو ݙو۔ اے ݙو ݙو لاؤ، مرو۔ ݙو ݙو لاؤ، تہاݙی چس کائنی، ݙو ݙو لاؤ، ݙو ݙو۔ ݙو ݙو لیندے نے ویور، چس کائنی، یقین کرو انہیں دا۔ ویور اساں کھیݙدے پئے میچ، مطلب کہ سدھے سٹ سٹے سے، ہݨ کھیݙدے پیوں میچ۔ یہ ہمارا میچ کھیلو نا صاحب، کیا نام ہے آپ کا؟ میچ کھیلو نا۔ ماشاءاللہ ویور، موسم ݙیکھو، موسم، ہلکے بادل، ہلکے بادل۔ چوکا بچا تھی ڳئے۔ یار، اینکوں وڄیندا ہمی، اینکوں وڄیندا ہمی۔ ٹھیک ہے، اڄ موڈ بݨیا پیا کٹݨ دا۔ چوکا نتھی چھوڑیا۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ ویور، ہلکے ہلکے بادل، موسم ݙیکھ گھنو صاف صوف۔ ٹھیک ہے جی، کبوتر ہی ودن اتھاں، ٹھیک ہے۔ یکا اساں ویڈیو اتھاں ہی اینڈ کریندے رہندے، ٹھیک ہے۔ تو آپ کو پتہ ہے۔ چوکا جھلیم، چوکا جھلیم، چوکا جھلیم، ٹھیک ہے۔ جے نویں آئے پئے میرے ساتھ ݙینا قریب چا کریسو، فیس بک کوں فالو کرو۔ مزید اڄ دا ویڈیو یہ کریندے ہیں، انشاءاللہ ملتے ہیں کل۔ منگدے ہیں اجازت۔ چلنے نے میچ چوکا کریندے ہیں، اللہ حافظ۔ آہا، میچ میں چس ٻیا اور ہے، یقین کرو۔ ایویں چس، ایویں چس نا، میچ میں چس اور ہے۔ آہا، ٹھیک ہے۔ چس کوئی اور ہے میچ میں۔ ٹھیک ہے ویور، اڄ دا ویڈیو یہ کریندے ہیں، انشاءاللہ کریندے ہیں۔ ملتے ہیں کل، اللہ حافظ۔ میں کیچ کیویں کیتم؟ چس ݙسیسو اور صحیح ولا کمنٹ دے وچ۔